زاکر اہل بیت جناب شفقت رضا شفقت صاحب مر محمد و آل محمد بلند تر صلوات. برویں آقا دی ظہور و سلامتی واسطے اگلے پچھلے مل کے باواز بلند صلوات تلاوت. ایک صلوات سارے مل کے ایسی پڑھو جو مدینے والے وارث لائق کے صلوات. التماس دعا بسم اللہ الرحمن الرحیم بنبی نربی رسول مدنی بے اخیہ اسد اللہ مسمع بے علی وب ظاہر بطول وب امن ولدتہ وب سبتہ و شبل وما انی زکی وب سجاد وب الباکر و صادق حقن وب موسا و رضان بے تقین بے نقین وب ذل عسکری و الحجت القائم بالحق بلند صلوات. الذی یضرب بسیف بحکم ازلی بے تقبل بے قبول حسن رب دعا بے محمد بے محمد بے علی بے علی مل کے نعرہ حیدری. زندہ و سلامت رہو آباد و شاد رہو نعرہ تکبیر ماشاء اللہ. کافی مجمع ہے کائنات خالق دا نام بہت بلند ہے تے اس مالک تے خالق دا ساڈے تے گھٹ احسان نہیں کہ سانو علی جیسا امام عطا کیتے سی. کائنات خالق دا نام بہت بلند ہے بلند نام چاہو نعرے تکبیر اللہ اکبر نعرے رسالت یا رسول اللہ نعرے رسالت یا رسول اللہ نعرے حیدری یا علی علیہ الصلوۃ والسلام جس ادا مالک علی ہتھ کھڑا کر کے نعرے حیدری یا علی مشکلم بکشا علی حسینیت ہر زبان بولے حسینیت یزیدیت یزیدیت آل محمد دشمنہ تے لعنت بے شمار دو جہانہ دی سین دے منکرہ تے لعنت بے شمار. دعا ہے کریم اللہ توڑے اس مقدس جگہ دے چورایا نہایت واجب الاحترام عزت ماب سادات عزام دی پرخلوص محنت لنگر نیاز اے پھوڑی بچھائی ہر پڑھنے والے دی پڑھائی میں حکیر دی نوکری مالک اپنی بارگاہ دے وچ قبول تے منظور فرما. دعا ہے کریم اللہ جڑے بیمار نے مالک صحت کلی عطا فرما جڑیاں جھولیاں بے اولاد نے ذکر دے صدقہ مالک حیاتیاں والے ماتمی عطا فرما. آمین. سارے مل کے آکو اور جتنے بھی مومن بزرگ نوجوان چھوٹے بھائی پردیش ماما بہنا دھیاں نے ایک مقصد لے کے پاک ذکر اسٹوریں پاک سیدہ دلال اس سارے پورے کر کے ٹورے سلوات اگلے پچھلے مل کے ایک ایسی تلاوت فرماؤ کہ دعاؤں کی قبولیت دا احساس ہونے لگ جائے. حکم دی تعمیل ہو گئی وعدہ وفا ہو گیا جناب دے چہرے دی زیارت ہو گئی. اجازت ہے جی ذکر پاک شروع کراں. ماشاءاللہ ممبر حسین تے مولد عظیم مدہ خان تشریف فرما جناب قاری القصید اپنے مثال آپ غلام عباس رتن صاحب شاعر در حجاب اللہ قبلہ و کعبہ عزت ماب جناب رائے علی عمران صاحب بھائی عرفان عباس رتن صاحب بڑے ہی مولد پیارے مدہ خان اور بھی بھائی ناظم علی ناظم صاحب کافی سارے مولد مدہ خان تشریف فرمانے. کوئی لمبی چوڑی مجلس نہیں حاضری ضروری ہے. تو جڑی سطر تو میں نوکری دا آغاز کرنا چاہ رہا ہوں اگر تمام مومنین دی جذبات دی ترجمانی ہوئے تا بولنا اتنا سردی تو دور رہ کے تو اگلی مجلس سے جانے دیں بے سخت میں تھوڑے حق دعا کرتا جا تمہوں سارے نو ملا کے شب قدر دا گل کرنا چاہ رہے کہ میں جس میں سانس لیتا ہوں ہوا کربل سے آتی ہے. جڑا ہاتھ بلند ہو گیا ان شاء اللہ کسی کمی نے تو محتاج نہ ہوئے مل کے حیدری. بزرگ جڑے نے جنہیں چادر لائیاں نے میں تو انہوں ککھ بھی نہیں آکھنا وہ ٹھیک اپنے نگے ہوئے رہن مگر جڑے نوجوان بیٹھے نے نا انہوں اگے میں کوئی گزارش کر سکنا وا میں جس میں سانس لیتا ہوں یار میں جس میں سانس لیتا ہوں ہوا کربل سے آتی ہے. میں جس میں سانس لیتا ہوں ہوا کربل سے آتی ہے. اے امامیہ کلونی کتنی اقداد ہوئے اگلے مصرے دا حق ادا ہوئے. میں جس میں سانس لیتا ہوں ہوا کربل سے آتی ہے میرے دل کے دھڑکنے کی صدا کربل سے آتی ہے.
جندا کیدا سادے وے پھر چوتھے مصرے تے انجے بولنا چاہیے آخری ماتمی نہیں سرچاؤ میں جس میں سانس لیتا ہوں ہوا کربل سے آتی ہے میرے دل کے دھڑکنے کی صدا کربل سے آتی ہے سرے منبر میں کہتا ہوں میرا شبیر رازق ہے صدا لنگر پہ پلتا ہوں غذا کربل سے آتی ہے سبحان اللہ سبحان اللہ بسم اللہ کرم ہاں چاہ کے ہر آدمی بولے بھائی پوری طاقت نال حیدری جوانی مانو بھائی زندگی اندر آدم امام زمانہ تن سلامت رکھن سرے ممبر میں کہتا ہوں میرا شبیر رازق ہے صدا لنگر پہ پلتا ہوں غذا کربل سے آتی ہے اتنا سنے علم لگے نا میرے بادشاہ دے تو دل چارے قصیدہ میں سخی عباس دی عزت سنا ہوں سفین دا میدان ہے دو یا چار منٹ دی بات ایک قصیدہ سفین دی جنگ او جنگ ہے جس جنگ دے وچ مرشد علی دے سارے پتر موجود نے سرکار علی بادشاہ نے ایک فرمایا ہے کہ میں علی دے پتراں دے وچ جڑا دریا تے جاوے دشمن دا پانی دے گھاٹ تو قبضہ چھڑا کے چشمے زدن وچ آ کے میں علی دا سلام کرے آقا حسن بادشاہ اٹھے ٹردے ٹردے قریب آئے قدمہ تے ہاتھ لا کے آدھے بابا جان میں نہیں اجازت سر چاونا سرکار علی علیہ السلام اٹھے حسن دی پیشانی چم کے فرمایا حسن بچڑا مباہلے تو بعد نس قرآن دے نال ابنا نو ابنا کم دے تحت تو تے حسین محمد دے پتر ہو میں علی اپنے پتراں دی گل کیتی ہے میں بسم اللہ کرانے ہے شکریہ بھائی حیدری میں علی اپنے پتراں دی گل کیتی سرکار عباس اٹھے ٹردے ٹردے قریب آئے قدمہ تے ہاتھ لا کے جناب بابا جان میں نہیں اجازت بادشاہ فرمایا عباس تیرا تے حق بن دے عباس نیدا چانی نیدا چال ہے تلوار چانی ہے تلوار چال ہے اس سامنے تیرا گھوڑا کھلوتا ہے عباس اج دشمنا تے اے جا حملہ کرنا کہ لوگوں نو پتہ لگ جائے علی دے پتر بھی علی نے بس شاہ جی مرشد عباس تلوار چاہی پیو دے قدمہ تے ہاتھ لا کے سلام عرض کیتا اگر معیار سماعت بلند کرو تے ایک جملہ میں جناب دی ضیافت ایمانی دے حوالے کرنا چاہ رہا ہوں یا میں انج کیوں نہ آکھاں جڑے ویلے علی نے علی دا سلام کیتا ہے جڑے ادب دی ذاکر سن دو سرکار عباس گھوڑے دی زین اچ انج سوار ان امامیہ کلونی علیوں جو میں قرآن اچ آیات دا نزول ہوندا ہے ایک منٹ دی گل تے میں قصیدہ سنان لگا میدان سفینے چاہے مرشد عباس دا گھوڑا جڑے جنگ دے رموز تو واقف ہو جڑے جنگ دے قوانین جاندے ہو جنگ دیاں کچھ سمتاں ہوندیاں میمنا میسرا مقدمہ اور قلب میمنا ہوندا سجا پاسا میسرا کھبا پاسا مقدمہ سامنے والا حصہ قلب درمیان سنٹر وچ جنگ دا مشکل ترین حصہ ہے قلب مولا عباس نے اپنا گھوڑا فوجیاں دے این سنٹر وچ داخل کیتا ہے قلب وچ داخل کیتا ہے یا میں انج کیوں نہ کھا مشکل کشا دے پتر نے جنگ دی مشکل ترین صنف دا چناؤ کیتا ہے رضوان بابا جی اے جے حملہ کیتا منوان میں تاریخ دے جملے دہرا رہا ہوں کتاب وچ ملدا ہے کہ سرکار عباس نے نعرہ تکبیر بلند کر کے اے جیا حملہ کیتا کہ دشمن دے سر تن تو ان جدا ہوئے نہیں جویں موسم خزام وچ درختاں تو پتے ڈھاندے ہیں ہائے ہائے نوکر بولے گا دیدا استاد جی اس بندے دی فوج وچ ہلچل مچ گئی سمجھ گئے ہو نا او دی فوج ضروری میں نہ لواں کی ضرورت ہے نہ لواں تے وضو کرنا پے جے دوبارہ او دی فوج وچ ہلچل مچ گئی کیڑی انہاں کہے جی عباس نہیں اے علی چہرے تے نقاب سڑ کے دھوکے دے نال ساڈے بندے قتل پہ کردا بھائی منٹیا جی جس بندے جا کے اس نے اطلاع دیتی نے کہ عباس نہیں علی پلٹ دے اس بندے نوں کول پوچھنا کیتا او تین کیویں پتہ ہے کہ عباس نہیں علی ہے تو اتنے یقین نال بازا کم شاہ جی وہ آدھا تو اتنے یقین نال کیویں آکھ سکدے ہیں کہ عباس نہیں علی پلڑ دے وہ آدھا ویک میرا یقین اس واسطے کامل ہے میں اتنے وسوخ نال اس واسطے آکھ رہا کہ سوائے علی تو بغیر ایڈی صفائی نال ہور کوئی تلوار چلا ہی نہیں سکدا
آیا آدھے من پک ہو گیا. اچھا کے بولو حیدری. آدھے من پک ہو گیا. تسی منو تے بھاوے نہ منو, اے عباس نہیں اے علی ہے. سرکار عباس بھی سفین دے میدان وچ انہاں دی گل سنی نا, انہاں دی فوج وچ ہلچل مچ گئی, ایک دوجے نوں آکھ رہے نے عباس نہیں علی پلٹ دے. جواباً جڑی بات کیتی ہے ام البنین دے پاک چھن نے, وہ قصیدے دی پہلی سطر میں جناب نوں سنانا چاہ رہے ہیں. منظر ذہن وچ رکھنے تے پھر لطف ہے گا نوکر دیاں سطر سماعت فرمان دا. سفین دا میدان, سرکار عباس گھوڑ دی زین تے سوار ہو کے اس فوج دے پاس مخاطب ہو کے فرما رہے نو, جڑے میں علی پہ سمجھتے ہو آ تم دس میں کون. بادشاہ مخاطب ہو کے فرما رہے نے, میدان میں ہم صورت قرار کھڑا ہے. نوکر بولے غازی دا دوجے لالے نو چھٹیے. انہاں آخیا عباس نہیں علیے, انہاں آخیا عباس نہیں علیے. سرکار وفا مخاطب ہو کے فرما رہے نے, میدان میں ہم صورت قرار کھڑا ہے, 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 میدان میں ہم صورت قرار کھڑا ہے. جاگنا بھائی, میدان میں ہم صورت قرار کھڑا ہے, میدان میں ہم صورت قرار کھڑا ہے, میدان میں ہم صورت قرار کھڑا ہے, یہ فوج حسینی کا علمدار کھڑا ہے. کیا باتیں کیا باتیں کیا باتیں بھائی, کیا کہنے نہ ہتھاں دے بھائی. لکھا سلام نے امام زمانہ تو سلامت رکھن. میدان میں ہم صورت قرار کھڑا ہے, یہ فوج حسینی کا علمدار کھڑا ہے. بے منظر ذہن وچ رکھنا ہے, سفین دا میدان, سرکار عباس گھوڑ دے زین تے سوار ہو کے اس فوج دے پاس مخاطب ہو کے فرما رہے ہیں, جڑے من علی پہ سمجھ دیو آ تون دسا میں کون. سرکار وفا چاچا جی اپنا تعارف کنا لفظاں نال کروائے, ام البنین دے پاک چھن دی آواز پیاں دی, حیدر کا پسر ہوں میں, میرا لقب ہے غازی. کیا کہنے بھائی کیا کہنے بھائی کیا کہنے بے, فرنٹ والے جاگنا مل کے بولو حیدری یا علی علیہ الصلوۃ والسلام. بسم اللہ کرا. سرکار وفا مخاطبوں کے فرما رہے نے, حیدر کا پسر ہوں میں, میرا لقب ہے غازی, حیدر کا پسر ہوں میں, میرا لقب ہے غازی. پھر رکھو, حیدر کا پسر ہوں میں, میرا لقب ہے غازی, میدان کا میں شیر ہوں, مسجد کا نمازی, میدان کا میں شیر ہوں, مسجد جاگنا بھائی کا نمازی, فرزند پیغمبر کی ہے یہ کرم نوازی, عباس ہوں میں مجھ پہ خدا بند ہے راضی, میں حضرت شبیر کے قدموں پہ جھکا حاجات کا دروازہ ہوں, زہرا کی دعا ہوں. کیا بات ہے کیا بات ہے کیا کہنے, مل کے سارے بولنا حیدری. یا علی یا علی علیہ الصلوۃ والسلام. ختم قرآن دا ثواب ہے, ہا چاہ کے ہر بندہ قرآن دی تلاوت کرے حیدری یا علی علیہ الصلوۃ والسلام. حاجات کا دروازہ ہوں, زہرا کی دعا ہوں. کوئی بچہ پیدا ہوئے نا, اگر ماں پیو نو دسے, حافظ جی تو بچہ جوان ہو کے دس تک جڑے ویلے میں پیدا ہویا سا نا, سب تو پہلے میں میرے فلانے چاچے نے چکیا سی, یا فلانے ماں میں چاہے, یا فلانے تائے چاہے. یہ عام دنیا داری دی گل کر رہے ہیں. چار شابان وفا دا قرآن بغیر وحید سین ام البنین دی آغوش وچ نہ دل ہوئے. آیا سفین دے میدان وچ مرشد عباس مخاطب ہو کے فرما رہے نے, او جڑے من علی پہ سمجھ دو سر چونا, آ تن دسن جڑے ویلے میں عباس دنیا تے آیا سب تو پہلے من چایا کیسے. سرکار وفا مخاطب ہو کے فرما رہے نے,
قرآن کی طرح مجھ کو ید اللہ نے اٹھایا، صدقے ہو جاواں صدقے ہو جاواں، میں بسملہ کراں، ہر بندہ بولے بھائی حیدری یا علی علیہ الصلوۃ والسلام، سرکار وفا مخاطبوں کے فرما رہے نے قرآن کی طرح مجھ کو ید اللہ نے اٹھایا، قرآن کی طرح مجھ کو ید اللہ نے اٹھایا، وجہ اللہ نے چہرہ میرا کوثر سے دھلایا، وجہ اللہ نے چہرہ میرا کوثر سے دھلایا، اس ملہ نے صدر اللہ سے یوں مجھ کو لگایا، کچھ ایسے تعارف میرے مولا نے کرایا، بابا نے کہا دیکھو والے بن والے عمران ہوں میں اس کا تو یہ میرا علی ہے، شاباش کیا بات ہے نا ہتھنی بھائی، لکھا سلام نے زندگی ہوئے، بسم اللہ کرا سارے بولو یا علی یا علی یا علی علیہ الصلوۃ والسلام، بابا نے کہا دیکھو ولی ابن ولی ہے، عمران ہوں میں اس کا تو یہ میرا، اے شیر دی پہلی سطر واسطے میں قصیدہ شروع کیتا ہے جڑی من بہت زیادہ پسند ہے، جڑی میں تھوڑی خدمت اس گوشت گزار کرنا چاہ رہا ہوں، حال تک میں تن جبرن نہیں آکھیا، سردی دی وجہ تو میں تھوڑا احساس کیتا ہے کہ من داد دیو واہ واہ کرو، مگر ممبر تے کھلو کیا کرنا، جڑا بندہ شیر دی پہلی سطر سن کے نہ بولے اگلی مجلس سے جانے تے دل دکھے گا تھوڑے نوکر دا، جناب مالک اشتر، پتہ ہی کون مالک اشتر ہے، ان متعلق مرشد علی دا فرمانے کہ میں علی اللہ دا ہاتھ ہاں، مالک اشتر میں علی دا ہاتھ ہے، بلکہ میں معصوم دا ایک فرمان پڑھیا، امیر المومنین فرمایا کہ مالک اشتر میرے لیے ایسے ہی تھا جیسے میں علی محمد کے لیے تھا، جناب مالک اشتر سفین میدان بھجن، ان اپنا گھوڑا سرکار عباس دے گھوڑے دے قریب کیتا سر چمنا، جناب مالک دی آواز پئی آندی عباس ہن جلدی کر تلوار چا، ان لائنا دا سر تن تو جدا کر دے، عباس جلدی کر تلوار چا، عباس جلدی کر تلوار چا، جڑے لے جناب مالک امامیہ کالونی والے بار بار گل کیتی ہے، جلال ہے سرکار وفا دے چہرے تے مرشد عباس جناب مالک دے پاس مخاطب کے فرما رہے نے تلوار اٹھانے کی ضرورت ہی نہیں ہے، شاباش شاباش جیو حیدری یا علی یا علی علیہ السلام، بس نوکری ہو گئی، میں بسم اللہ کراں، ہاں چاہ کے بولو حیدری یا علی علیہ السلام، پہلیاں دو گلاں پہلیاں دو لینا، جناب مالک دے پاس مخاطب ہو کے آکھیے نے سرکار عباس نے، اگلیاں چار سطراں اس فوج دے پاس مخاطب ہو کے سرکار وفا دی آواز پئی آندی تلوار اٹھانے کی ضرورت ہی نہیں ہے، تلوار اٹھانے کی ضرورت ہی نہیں ہے، اور جوش میں آنے کی ضرورت ہی نہیں ہے، اختیار عباس میں آنے کی ضرورت ہی نہیں ہے، یہ ہاتھ ہلانے کی ضرورت ہی نہیں ہے، گردن کو اڑانے کی ضرورت ہی نہیں ہے، ایک اگل کے جو بس سے تمہیں ایسی صدا دو، میں سانسوں کا سانسوں سے تعلق ہی مٹا دو، شاباش شاباش کیا بات ہے، اچھا حیدری اللہ اکبر یا علی علیہ السلام، پھر پڑھیے جی سارے نے پروگرام دوبارہ پڑھیے، جنہوں کا پروگرام ہے اچھا نعرہ حیدری، پھر دوجا نعرہ حیدری، تریجا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، ایک قصیدہ تسا سن لے ہن چادر چ ہاتھ باہر کڈ کے دوے ہاتھ چا کے پنجواں نعرہ حیدری اے بنت مصطفیٰ کے لاڈلے پسر، جیو اے بنت مصطفیٰ کے لاڈلے پسر، آہا یہ پرچم لہرائیں گے گلی گلی، شیر خدا کے شیر نظر نہ لگے تجھے، تو نے دشمنوں سے کروا دی علی علی،
علی دا نام ہے نا تو بچیاں دے چہرے تے وی مسکراہٹ آ گئی۔ پھر کیوں نہ شب قدر دا سپیکر دے سامنے کھلو کے تو انہیں ایک مشورہ دے وے کہ ان کی پیشانی کو بوسے دو گلے لگ جاؤ، ان کی پیشانی کو بوسے دو گلے لگ جاؤ۔ سن کے جو نعرے علی شاد ہوا کرتے ہیں، اور حیدر کرار کے دشمن سے کرو پرہیز جیسے بھیگے ہوئے کتے سے بچا کرتے ہیں۔ صدقے ہو جاواں امام زمانہ تو ان سلامت رکھن، ٹھنڈی ٹھنڈی ہوا پہ چل دیے۔ مہربانی حضور، مہربانی سائیں، شفقت شفقت فرما رہے ہو اتنی سردی دے وچ تساں، پاک بی بی تو ان سلامت رکھن، ٹھنڈی ٹھنڈی پورے دی ہوا پی چل دی ہے۔ ٹھیک ہے جی جناب، خیر صاحب مالک تو ان سلامت رکھن، تے اتنے خوبصورت ماحول دے وچ، اتنے پیارے موسم دے وچ تو نے ایک میٹھے مدنی دی نعت نہ سناواں۔ پہلی سطر تساں سنی ہو سی، اور جنہیں مصرا سنیا ہوئے سارے سنی بھائیاں دا، او ذرا ایک واری سبحان اللہ آکھ دیا جی، چونکہ سبحان اللہ انج کر کے بھی آکھی جاندی سبحان اللہ، تو داد دین واسطے پھر دوویں ہاتھ چاڑے پیندے نے، تو جو ہے نا میرے گزارش تے داد ہوگی میرے حصے دی، تسی سبحان اللہ بھی آکھو گے، میں تاں وی تواڈے تے راضی ہاں، تاں وی اگلی مجلس جاندے تواڈے حق وچ دعا کردا جاواں گا۔ پہلا مصرا انہاں پڑھیا، پھر اس تو اگے خیرات دے لفظ نے او تواڈیاں جولیاں تک پہنچانے نے۔ انہاں آکھے جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں، جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں، جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں، جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں۔ حسین جی مصرا سننا، جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں، جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں۔ انہاں آخیا جشن سونے دے منائے تے کمی، زوار سارے بولو گے تو لطف آئے گا۔ انہاں آخیا جشن سونے دے منائے تے کمی، پچھلے بھی بولو گے تو لطف آئے گا۔ جشن سونے دے منائیے تے کمی، سارے جان دے مشہور زمانہ نات مصر اے نات سارے سنی بھائیاں لکھی۔ انہاں آکھیا جشن سونے دے منائیے تے کمی رہندی نہیں، میں کہ بے شک ساڈا اس گل تے ایمان ہے، ساڈے اس گل تے عقیدہ باو جی، اسی اس گل نو تسلیم کرنے ہیں۔ آقا دا میلاد منان نال کمی نہیں رہندی، حضور دے جشن منان نال کمی نہیں رہندی۔ میں کہ مولوی صاحب مگر ایک گل یاد رکھنا، اے نہ ہوے تو جشن وی مناویں تے اُدے وی ہاتھ ملاویں۔ میں کہ مولوی صاحب انج کمی رہ جاندی ہے، آ شفقت رضا دیاں گلاں تے عمل کر، سپیکر دے سامنے کھلو کے تیرے نال وعدہ پہ کرنا، تین کمی کسے گل دینا راسی اس پوچھے کیڑیاں گلاں، تواڈے نوکر مخاطب ہو کے آکھے کمیاں دے بوہے نہ جائے تے کمی رہندی کمیاں دے بوہے۔ میں مصرا پڑھن لگا، جڑے غازی دیاں حاضریاں پکان دیو سر چاونا بھائی، نوکر بولے غازی دا اچھا کے سارے بولنا حاضری مصرا سننا بھائی، کمیاں دے بوہے نہ جائے تے کمی رہندی نہیں، صدقہ غازی دا جے کھائے تے کمی رہندی نہیں، صدقہ غازی دا کیا کہنے بھائی۔ یا علی علیہ الصلوۃ والسلام، شعر سننا لگا بھائی، نہایت توجہ رہے مدینہ محمد دا، بندے ٹردے ٹردے اللہ دے پاک نبی دے کول، یا رسول اللہ تہاڈا نوکر نہیں سلمان؟ فرمایا ہاں یا رسول اللہ، گل دی سمجھ نہیں، نبیاں دے کول 9 درجے نے، تہاڈے اس نوکر کول 10 درجے۔ سر چاونا بھائی لطف لینا بات دا، وجہ کیڑی ہے؟ اللہ دے پاک نبی فرمایا سوال میرے تے نہیں سلمان تے کرو، بندے ٹردے ٹردے جناب سلمان دے کول ہے، سلمان اس دہلیز دا نوکر ہے، گھر دا جارو بردار ہے، نبیاں دے کول 9 درجے، تیرے کول 10 درجے، بات ذہن وچ رکھ کمی رہندی نہیں، وجہ کیڑی ہے؟ ہن اٹھن جناب سلمان، ٹردے ٹردے اتھے آئے جتھے نبیاں دے متفقہ مشکل کشا مرشد علی تشریف فرماہن، قدم چومے جناب سلمان نے مرشد علی دے پیر چوم کے، تمام لوگوں دے پاس مخاطب ہو کے فرما رہے نے فرش تے عرش تے پے ہون دن چرچے میرے، فرش تے عرش تے پے ہون دن چرچے میرے، ودھ گئے عیسیٰ تے موسیٰ تو درجے میرے، تیرے پتران نو
ਯੇ ਤੇ ਕਮੀ ਰਹਿੰਦੇ ਨੇ ਤੇਰੇ ਪੁੱਤਰਾਂ ਨਾਲ। ਕੀ ਬਾਤ ਹੈ, ਕੀ ਕਹਿਣੇ ਬਈ, ਲੱਖਾਂ ਸਲਾਮ ਨੇ ਯਾਰੇ ਨਾ ਤੁਹਾਨੂੰ ਬਈ। ਇਮਾਮ ਜ਼ਮਾਨਾ ਤੁਹਾਨੂੰ ਇਸ ਦੁਨੀਆ ਤੇ ਕਿਸੇ ਕਮੀ ਨੇ ਦਾ ਮੁਹਤਾਜ ਨਾ ਕਰੇ, ਬਤੂਲ ਦੀਆਂ ਧੀਆਂ ਤੁਹਾਨੂੰ ਕਿਸੇ ਦਾ ਮੁਹਤਾਜ ਨਾ ਕਰੇ। ਕੋਈ ਜ਼ਾਕਰ ਮੌਲਵੀ ਜਿਤਨਾ ਫਜ਼ਾਇਲ ਪੜ ਲੈ, ਜਿਹੜੀ ਬੀਬੀ ਸ਼ਾਮ ਵਿੱਚ ਟੁਰਾਂਦੀ ਨਾ ਆਉਂਦੀ ਹਸਰਤ ਮਸਾਹਿਬ, ਉਹ ਇਸ ਆਸ ਤੇ ਟੁਰਾਂਦੀ ਇੱਕ ਮਤਾਂ ਕੋਈ ਅਦਾਦਾਰ ਮਲੰਗ ਮਾਤਮੀਆ ਦੇ ਮਖਦੂਮਾ ਤੇਰੇ ਭਰਾ ਦੇ ਤਸੇ ਲਾਹਣ ਦੇ ਬੜੇ ਅਰਮਾਨ ਹੈ। ਔਰ ਮੇਮਿਰ ਹੁਸੈਨ ਦੇ ਖਲੋਤਾ ਆਗਾਜ਼ ਮਜਲਿਸ ਹੈ, ਹਰ ਅੱਖ ਨਹੀਂ ਰੋਂਦੀ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੇ ਗਮ ਵਿੱਚ। ਅਗਰ ਹਰ ਅੱਖ ਮਜ਼ਲੂਮ ਕਰਬਲਾ ਦੇ ਗਮ ਵਿੱਚ ਰੋਵਿਆ ਤਾਂ ਬੀਬੀ ਜ਼ੈਨਬ ਛਤਰੀਆਂ ਸ਼ਾਰਾਂ ਵਿੱਚ ਉਬਰ ਕੇ ਨਾ ਮੰਗਿਆ। ਔਰ ਰੋਵਣਾ ਰੁਵਾਵਣਾ ਕਿਸੇ ਜ਼ਾਕਿਰ ਮੌਲਵੀ ਦਾ ਕਮਾਲ ਨਹੀਂ, ਹਯਾ ਲਈ ਅੱਖ ਰੋਂਦੀ ਹੈ ਸ਼ਹੀਦਾਂ ਦੇ ਗਮ ਵਿੱਚ। ਬੇਹਯਾ ਅੱਖ ਨੂੰ ਕਿਆ ਪਤਾ ਜੋ ਜ਼ੈਨਬ ਕਿਵੇਂ ਲੁੱਟੀਂਦੀ ਰਹੀ ਹੈ। ਔਰ ਜੁਮਲੇ ਮੇਰੇ ਨਹੀਂ, ਈਰਾਨ ਦੇ ਇੱਕ ਮੁਜਤਹਿਦ ਦਾ ਹੀ, ਜਿਹਦਾ ਨਾਮ ਤਾਰੀਖ ਨੇ ਆਕਾ ਜਾਫਰ ਸ਼ੋਸਤਰੀ ਲਿਖੇ। ਇਹ ਉਹ ਮੁਜਤਹਿਦ ਦਾ ਹੀ ਜੇ ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਹਰ ਮੁਹਰਮ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੀ ਜ਼ਰੀ ਤੇ ਪੜ੍ਹਿਆ। ਏਡੀ ਇੱਜ਼ਤ ਵਾਲਾ ਮੁਜਤਹਿਦ, ਉਹਨਾਂ ਆਪਣੀ ਕਿਤਾਬ ਵਿੱਚ ਲਿਖਿਆ ਕਿ ਜਿਹੜੀ ਜਗ੍ਹਾ 'ਤੇ ਮਜਲਿਸ ਹੁੰਦੀ ਹੈ ਨਾ, ਉਸ ਇਹ ਨਹੀਂ ਲਿਖਿਆ ਕਿ ਮਜਲਿਸ ਇਮਾਮੀਆ ਕਲੋਨੀ 'ਚ ਹੋਵੇ, ਮਜਲਿਸ ਕਰਬਲਾ ਗਾਮੇ ਸ਼ਾਹ ਹੋਵੇ, ਮਜਲਿਸ ਇਸਲਾਮਾਬਾਦ ਹੋਵੇ ਜਾਂ ਮਜਲਿਸ ਮੁਲਤਾਨ ਹੋਵੇ, ਬਲਕਿ ਉਹਨਾਂ ਆਪਣੀ ਕਿਤਾਬ ਵਿੱਚ ਲਫ਼ਜ਼ ਇੰਜ ਨੋਟ ਕੀਤੇ, ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਜਿਹੜੀ ਜਗ੍ਹਾ 'ਤੇ ਵੀ ਮਜਲਿਸ ਹੁੰਦੀ ਹੈ ਨਾ, ਅਲੀ ਦੀ ਧੀ ਜ਼ੈਨਬ ਫਜਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਉੱਥੇ ਹੀ ਆ ਕੇ ਪੜ੍ਹਦੀ ਹੈ। ਮੈਂ ਸਦਕਿਓ ਜਾਵਾਂ, ਇਹੋ ਹੱਕ ਬਣਦਾ ਗਰੀਬਾਂ ਨੂੰ ਰੋਵਣ ਦਾ। ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਜੀ, ਨੌਕਰਾਂ ਬਾਬਾ ਨੌਕਰਾਂ ਹੱਥ ਨਾ ਬੰਨ ਜੀ ਨੌਕਰਾਂ, ਅਤੇ ਨਿਗਾਹ ਆਉਂਦੀ ਇਸ ਦਰਵਾਜ਼ੇ ਵਾਲੇ ਪਾਸੇ, ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਮਾਤਮੀ ਨਹੀਂ ਆਉਂਦੇ ਨਾ, ਫਿਰ ਕਰਬਲਾ ਵਾਲੇ ਪਾਸੇ ਮੂੰਹ ਕਰਕੇ ਆਦੀ, ਹੁਸੈਨ ਅਜੇ ਤੈਨੂੰ ਰੋਵਣ ਵਾਲੇ ਨਹੀਂ ਆਏ। ਅਜਾ ਮੈਨੂੰ ਪਰਚਾਵਣ ਵਾਲੇ ਨਹੀਂ ਹੈ। ਬਾਨੀ ਮਜਲੇ ਸੈਯਦਾਦਾ, ਖੁਸ਼ ਨਸੀਬ ਏ ਬਤੂਲ ਦੀਆਂ ਧੀਆਂ ਅੱਜ ਤੁਹਾਡੀਆਂ ਮਹਿਮਾਨ ਹਨ। ਜਿਹੜੇ ਮਜਲਿਸ ਮੁੱਕੇ ਨਾ ਤੇ ਰਾਤ ਦਾ ਟਾਈਮ ਹੋਵੇ, ਇਸੇ ਜਗ੍ਹਾ 'ਤੇ ਮੁਸੱਲਾ ਵਿਛਾ ਕੇ ਨਜ਼ਰਾਂ ਝੁਕਾ ਕੇ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਆਖੇ, ਮਾਵਾਂ ਧੀਆਂ ਰਾਜ਼ੀ ਵੰਜੇ, ਜਿਵੇਂ ਹੱਕ ਹਾਈ ਮੈਂ ਉਂਝੇ ਹੱਕ ਅਦਾ ਕਰ ਨਹੀਂ ਸਕੇ। ਬਸ ਜ਼ਿਆਦਾ ਲੰਬੀ ਮਜਲਿਸ ਨਹੀਂ, ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਪੜ੍ਹ ਗਿਆ ਤੁਹਾਡੀ ਮੁਹੱਬਤ 'ਚ, ਦੋ ਵੇਣ ਕਰਨੇ ਨੇ, ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਮੈਂ ਸਲਾਮ ਕਰਾਂ ਆਪਣੇ ਤੋਂ ਬਿਹਤਰ ਪੜ੍ਹਨ ਵਾਲੇ ਦੇ ਹਵਾਲੇ ਮੈਂਬਰ ਕਰਾਂ। ਫਕਤ ਉਹ ਕਰਬ ਬਲਾ ਹੈ ਜਿਹਦੀ ਮਿੱਟੀ 'ਚ ਸ਼ਿਫਾ ਹੈ, ਫਕਤ ਉਹ ਕਰਬ ਬਲਾ ਹੈ ਜਿਹਦੀ ਮਿੱਟੀ 'ਚ ਸ਼ਿਫਾ ਹੈ। ਇੱਕ ਖੰਜ ਆ ਗਈ, ਇੱਕ ਖੰਜ ਹੋਰ ਆ ਜਾਵੇ, ਤੇਰੀ ਮੇਰੀ ਨਿਜਾਤ ਦਾ ਸਬਬ ਬਣ ਜਾਏ, ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਪਤਾ ਨਹੀਂ। ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ, ਫਕਤ ਉਹ ਕਰਬ ਬਲਾ ਹੈ ਤੇਜ ਸ਼ਿਫਾ। ਇੱਕ ਵਾਰੀ ਅੱਖਾਂ ਬੰਦ ਕਰਕੇ ਜ਼ਿਹਨ ਕਰਬਲਾ ਲੈ ਚੱਲਣਾ, ਤੇ ਫਿਰ ਸੋਚ ਜਿਹੜੀ ਨਾਨਕ ਦੇ ਰੋਜ਼ੇ ਤੇ ਅਧ ਰਾਤ ਲਈ ਕਨੀਦਾਂ ਦੇ ਸਹਾਰੇ ਤੇ ਵਹਿੰਦੀ, ਅੱਲਾ ਜਣੇ ਸ਼ਰਾਬੀ ਨਾਲ ਬੁਲੇਂਦੀ ਕਿਵੇਂ ਰਹੀਏ। ਅਲਹਮਦੁਲਿਲਾ, ਹਰ ਅੱਖ ਦਾ ਵਜ਼ੂ ਹੋ ਰਿਹਾ। ਨੌਕਰਾਂ ਤੇਰਾ ਜੀ, ਨੌਕਰਾਂ ਜੀ, ਲੱਖ ਵਾਰ ਪੜਾਂ। ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ, ਧੀਆਂ ਦਾ ਪਰਦਾ ਵੀ ਬਈ, ਕਰਬ ਬਲਾ ਹੈ ਜਿਹਦੀ ਮਿੱਟੀ 'ਚ ਸ਼ਿਫਾ ਹੈ, ਕਿਉਂਕਿ ਇਹਦੇ ਤੇ ਕਦਮ ਟਿਕਾਇਆ ਏ ਹੁਸੈਨ ਨੇ। ਮੈਂ ਸਦਕਿਓ ਜਾਵਾਂ, ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ। ਯਾਰ ਤੁਸੀਂ ਤੇ ਤਿਆਰ ਬੈਠੋ ਗਰੀਬਾਂ ਨੂੰ ਵਹਿਣ ਕਰਨ ਵਾਸਤੇ, ਮੈਂ ਸਦਕਿਓ ਜਾਵਾਂ। ਜਿਹੜੇ ਢਾਈ ਮਾਰ ਕੇ ਰੋਂਦੇ ਸ਼ਾਲਾ, ਆਪਣੇ ਕਿਸੇ ਗਮ ਵਿੱਚ ਨਾ ਰੋਵੋ, ਰੋਂਦੇ ਰਹਿਣਾ ਏ, ਦੁਆ ਮੰਗਦੇ ਰਹੇ ਕਰੋ ਸ਼ਾਲਾ। ਬਾਰਵਾ ਆਵੇ ਉਹ ਜੰਦਰੇ ਖੁੱਲਣ, ਜਿਹੜੇ ਲੱਗੇ ਵੱਤ ਨਾ ਖੁੱਲੇ। ਸੈਯਦਾਂ ਦੇ ਦੁੱਖ ਮਾਸ਼ਰ ਤਈ ਮੁੱਕ ਨਹੀਂ ਸੰਗਦੇ, ਜਿੱਤਣੇ ਤਈ ਬਾਰਵਾ ਨਾ ਆਵੇ। ਜਿਤਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਉਹ ਪਵੀ ਕਰਬਲਾ ਦੇ ਸਾਰੇ ਸ਼ਹੀਦਾਂ ਦੇ ਦੁੱਖ ਭੁੱਲ ਜਾਵੀਂ, ਅਲੀ ਅਕਬਰ ਦੀ ਸ਼ਹਾਦਤ ਨਾ ਭੁੱਲੀ। ਧੀਆਂ ਦੇ ਪਿਓ ਬੈਠਿਓ ਸ਼ਰੀਫ ਨੂੰ, ਧੀਆਂ ਬੜੀਆਂ ਪਿਆਰੀਆਂ ਹੁੰਦੀਆਂ, ਤ੍ਰੈ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਬੜੀਆਂ ਔਖੀਆਂ ਗੁਜ਼ਰੀਆਂ, ਤ੍ਰੈ ਹੁਸੈਨ ਦੀਆਂ ਧੀਆਂ ਔਖੀਆਂ। ਦੋ
ਮੌਲਾ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਵਤਨ ਤੂੰ ਨਿਖੜੀਆਂ ਪੱਥਰਾਂ ਤੇ ਮੋਰ ਲਾਉਣ ਵਾਲਾ ਲਸ ਪਿਆ ਦੇਖ ਮੇਰੇ ਪਾਸੇ ਦੋ ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਦੀਆਂ ਧੀਆਂ ਵਤਨ ਤੂੰ ਨਿਖੜੀਆਂ ਇੱਕ ਮੌਲਾ ਅਲੀ ਦੀ ਧੀ ਸ਼ਾਮ ਸੁੱਤੀ ਸੈਨ ਜ਼ੈਨਬ ਸਲਾਮ ਉੱਲਾ ਲੈਹਾ ਇੱਕ ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਦੀ 4 ਸਾਲਾਂ ਦੀ ਧੀ ਸ਼ਾਮ ਸੁੱਤੀ ਸੈਨ ਸਕੀਨਾ ਮੌਲਾ ਅਲੀ ਦੀ ਧੀ ਸ਼ਾਮ ਸੁੱਤੀ ਉਮਰ ਪੂਰੀ ਆਈ ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਕਬਰ ਦਿਲਾਨਿਆਂ ਤੇ ਯਾਦ ਰਹੀ ਹੈ ਸਜਾਦ ਮੈਨੂੰ ਅਮਾਨ ਚਰਾਖ ਮੈਨੂੰ ਡਾਢਾ ਡਰ ਲੱਗਦਾ ਆਦੀਏ ਕਹਿੰਦੇ ਆਸਰੇ ਛੋੜੀ ਵੇਲੇ ਆਦੀਏ ਮੈਂ ਤੇਰੀ ਕਹਿ ਦਿਲ ਵੇ ਸਦਕੇ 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 ਹੁਣ ਰੋਣ ਜਿਵੇਂ ਬਤੁਲਦੀਆਂ ਦੀਆਂ ਚਾਹੁੰਦੀਆਂ ਜੀ ਨੌਕਰਾਂ ਤੁਹਾਡਾ ਹੱਥ ਨਾ ਬਣੋ ਬਾਬਾ ਨੌਕਰ ਲੱਖ ਵਾਰ ਪੜਾ ਜੀ ਨੌਕਰਾਂ ਜਵਾਨੀ ਮਾਣ ਜੀ ਨੌਕਰਾਂ ਦਾ ਵਾਰ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਕਬਰ ਦਿਲਾਨਿਆਂ ਤੇ ਯਾਦ ਰਹੀ ਹੈ ਸਜਾਦ ਮੈਨੂੰ ਅਮਾਨ ਚਰਾਖ ਮੈਨੂੰ ਡਾਢਾ ਡਰ ਲੱਗਦਾ ਇਜਾਜ਼ਤ ਦੇਣ ਤੋਂ ਅਗਲਾ ਜੁਮਲਾ ਮੈਂ ਸਾਹਿਬ ਦਾ ਪੜਾਂ ਜਿਹੜਾ ਮਦੀਨੇ ਵਸਦਾ ਹੈ ਉਸ ਦੀ ਦਾ ਪਿਉਆ ਜਿਹਦਾ ਜਾ ਪਾਸਾ ਜ਼ਖਮੀ ਉਹ ਧੀਆਂ ਲੈ ਮਰਨ ਵੈਸੋ ਵਤ ਮੌਲ ਅਲੀ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਮਾਤਮ ਕਰੇਂ ਦੇ ਉਠਣ ਸਰਵਰੇ ਕਹਿਣਾ ਦੇ ਕਫਰ ਮੈਂ ਸੁਣ ਯਾ ਅਲੀ ਤੂੰ ਕੈਨੂੰ ਪਿਆਰੋ ਲੈ ਮੌਲ ਅਲੀ ਮਾਤਮ ਕਰਕੇ ਆਖੇ ਸੁਣ ਮੇਰਾ ਆਕਾ ਮੁਹੰਮਦ ਵੇਖੋ ਤਾਂ ਸਹੀ ਸਾਰਿਆਂ ਦੇ ਪੁੱਤਰ ਕਫਨਾ ਲੁੱਟਦੇ ਪਏ ਨੇ ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਬੇਕਫਨ ਮੈਂ ਸਦਕੇ ਹੋ ਜਾਵਾਂ ਧੀਆਂ ਦਾ ਪਰਦਾ ਵੀ ਉਹ ਇਮਾਮੀਆ ਕਲੂਨੀ ਦੇ ਮਾਤਮੀਓ ਤੁਹਾਡੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ ਹੈ ਵਤ ਮੌਲ ਹੁਸੈਨ ਮੂੰਹ ਤੇ ਮਾਤਮ ਕਰੇਂਦੇ ਉੱਠਣ ਮੌਲ ਅਲੀ ਫਰਮੈਸਣ ਹੁਸੈਨ ਤੈਨੂੰ ਮੈਂ ਪਿਆਰੋ ਲਾ ਤੂੰ ਕੈਨੂੰ ਰੋ ਲੈ ਸੈਯਦ ਵੈਣ ਕਰਕੇ ਆਖੇ ਸੀ ਬਾਬਾ ਤੇਰਾ ਪੁੱਤਰ ਬੇਕਫਲ ਏ ਮੇਰੀ 4 ਸਾਲਾ ਦੀਦੀ ਬੇਕਫਲ ਏ ਜਿਹੜੀ ਆਦੀ ਰਹੀ ਏ ਤਮਾਚੇ ਝਲੇਂਦੀ ਰਹੀਆਂ ਸਦਕੇ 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 ਜੀ ਨੌਕਰਾਂ ਤੁਹਾਡਾ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਮੈਂ ਡਰਦਾ ਪਿਆ ਅਗਲਾ ਮੈਂ ਪਰਸਾ ਕਿਵੇਂ ਤੇ ਮਾਤਮੀ ਸੁਣ ਸਕ ਕਿਵੇਂ ਚੁੱਕੇ ਨਾ ਦੇ ਦਿਲ ਚ ਕਬਰੇ ਹੁਸੈਨ ਮੁਲਕ ਰੁਨੇ ਸਵੈਣ ਤੇ ਮੋਰਲਾ ਲਵੈਣੇ ਜਿਹੜੇ ਮੈਂ ਤੁਹਾਡੀਆਂ ਝੋਲੀਆਂ ਤੱਕ ਪਹੁੰਚਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ ਜਿਹੜਾ ਮਦੀਨੇ ਵਸਦਾ ਅਕਬਰ ਦਾ ਗਰੀਬ ਬਾਬਾ ਸੈਯਦ ਟੁਰਦਾ ਟੁਰਦਾ ਨਾ ਨੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਕਬਰ ਤੇ ਆਏ ਮੈਂ ਇਹ ਵੈਣ ਸਮਝਾ ਲਿਆ ਤੇ ਰਾਤ ਬਿਸਤਰ ਤੇ ਉਸੇ ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਨਾਨੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਕਬਰ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਪਿਆ ਦਾ ਨਾਨਾ ਪੁੱਤ ਰੋਂਦਾ ਮਿੰਨਤ ਨਾ ਕਰੇਂਦਾ ਅਦ ਬਿਮਾਰ ਦੀ ਟਿਕਾਈ ਵੈ ਨਾ ਮੇਰੀ ਦੀਦੀ ਭਾਰਤ ਹੋਈ ਤੁਰਦੇ ਵੇਲੇ ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਜਿਹੜੀ ਨਾਨੇ ਮੁਹੰਮਦ ਦੇ ਰੋਜ਼ੇ ਨਾਲ ਗੱਲ ਕੀਤੀ ਵੇਖੀ ਮੇਰੇ ਪਾਸੇ ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਨਾਨੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਕਬਰ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਪਿਆ ਜੇ ਨਾਨਾ ਮੈਂ ਵਤਨ ਛੋੜਾ ਤੁਸਾਂ ਬੇਸ਼ੱਕ ਨਾ ਆਵਾਏ ਕਾਬੇ ਚ ਬਧੇ ਰਾਮ ਤਰੁੱਟ ਜਾਵੇ ਨਾਨਾ ਬੇਸ਼ੱਕ ਨਾ ਆਵੇ ਦੋ ਮੁਹਰਮ ਨੂੰ ਕਰਬਲਾ ਆਵਾ ਨਾਨਾ ਬੇਸ਼ੱਕ ਨਾ ਆਵੇ 4 ਮੁਹਰਮ ਨੂੰ ਵਾਂਦੇ ਦਰਿਆ ਦੀ ਕੰਧੀ ਤੋਂ ਖੈਮੇ ਪਟਾਏ ਜਾਵੇ ਨਾਨਾ ਬੇਸ਼ੱਕ ਨਾ ਆਵੇ 7 ਮੁਹਰਮ ਨੂੰ ਪਾਣੀ ਬੰਦ ਹੋ ਜਾਵੇ ਨਾਨਾ ਬੇਸ਼ੱਕ ਨਾ ਆਵੇ 10 ਮੁਹਰਮ ਦੀ ਫਜਰ ਦਾ ਵੇਲਾ ਚੜ੍ਹੇ ਅਕਬਰ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਆਖਰੀ ਅਦਾਂ ਦੇਵੇ ਨਾਨਾ ਬੇਸ਼ੱਕ ਨਾ ਆਵੇ 10 ਮੁਹਰਮ ਦਾ ਡੀ ਚੜ ਪਵੇ ਨਾਨਾ ਗਾਜ਼ੀ ਦੇ ਬਾਦੂ ਕਲਮ ਹੋ ਜਾਵੇ ਨਾਨਾ ਤੁਸਾਂ ਬੇਸ਼ੱਕ ਨਾ ਆਵੇ ਅਸਗਰ ਦੇ ਗਲ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਭੱਲਾ ਤੀਰ ਲੱਗ ਜਾਵੇ ਨਾਨਾ ਬੇਸ਼ੱਕ ਨਾ ਆਵੇ ਕਾਸਿਮ ਦੀ ਲਾਸ਼ ਦੇ ਟੁਕੜੇ ਚਾਵਾ ਨਾਨਾ ਬੇਸ਼ੱਕ ਨਾ ਆਵੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਮੈਂ ਫਜਦੇ ਹੋ ਘੋੜੇ ਤੁਮੂ ਦੇ ਬਾਹਰ ਜ਼ਮੀਨ ਤੇ ਜਾਣ ਪਵਾਂ ਨਾਨਾ ਬੇਸ਼ੱਕ ਨਾ ਆਵੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਸਿਮਰ ਕਮੀਨਾ ਮੇਰੇ ਮਾਰਨਾ ਆ ਜਾਵੇ ਨਾਨਾ ਬੇਸ਼ੱਕ ਨਾ ਆਵੇ ਵੈਣ ਕਰ ਗਿਆ ਦਾ ਨਾਨਾ ਮਿੰਨਤ ਪਿਆ ਕਰਨਾ ਉਸ ਵੇਲੇ ਇੱਕ ਵਾਰੀ ਜ਼ਰੂਰ ਆਵੀ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਸਿਮਰ ਖੰਜਰ ਮਰੇ ਦਾ ਪੀ ਹੋਵੇ 4 ਸਾਲਾਂ ਦੀ ਧੀ ਕਾਤ ਲੱਗੂ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਆਦੀ ਹੋਵੇ ਨਾ ਮਾਰ ਆਦੀ ਹੋਵੇ ਨਾ ਮਾਰੀ ਦੇ ਛੁੜਾ ਬਣਾ ਲੈ ਇਹ ਥੇ ਜ਼ਾਕਰ ਅਲੇ ਬੈਤ ਜਨਾਬ ਸ਼ਫ